عزیز یولچولار، ایتیب باتمیش آدایا یئتیرمکده‌ییک. یئنین گئدین، گزین، دولانین. سیزه خوش گئتسین دیله‌ییرم. دانی، سن گئت چادیری قور. بابا، سن ده گئت تویوقلاری چکیشه. قیزیم، مندن ال چک گئت، یاپیش ارینه، گئدین گؤرون نه دئییرلر. توت آغاج زادی وار، باخ اورادا، گئدین ایکی یاندان توت درین. توت آغاجی. اوندا سیز نمنه؟ من ده گئده‌جم شئیله، بو شئی، بونونلا باخ، هانی، هن، بودور باخ، بادام ایچیمینن. آه، یاخشی، قشنگ فیکیردیر. توت آغاجی بویونجا، توت یئمه‌دیم دویونجا. قاچ، قاچ، قاچ. باریکلا. سن او منیم. نه سسی گلیر؟ بیزیم کلارانین سسیدیر. کلارانی جیرمالیییق، قاچ! قورخارام یار گلمه‌یه، گؤزلریم یاشلی قالا. توت آغاجی اولماسا دا بورا یامان توت یئمه‌لی یئردیر. مینونو دا سوخوبلار شوشه‌یه. مینو سوخماغیزی یئییم. ها؟ نمنه؟ باغیشلا، بابامی دوشونوردوم. ایشلری سنین ده گؤزونه آلابولا گلیر. یوخ بابا، آمما اؤز آرامیزدا اریکانان بابام بتر جان دئییب جان ائشیدیرلر ها. هه، گؤرورم کی، ایسته‌ییر قاتیشا ائولیلره. اولا بیلمز. او بو باغلاردا دئییل. بویورون. آنلاییرام سنی. منیم ده دده‌ننه‌م یادیما دوشدو کی، نه. جانی، من اونو آنامدان سونرا هئچ کیمین یانیندا گؤرمه‌یه دوشونمه‌میشم. ائله ده راضیسان دا بونا. یوخ، من فقط آتامین سئوینجینی ایسته‌ییرم. لعنت. بیر آیریلیق، بیر اؤلوم، هئچ بیری اولمایایدی. قیزیل گول اولمایایدی، ساراریب سولمایایدی. آخشامینیز خئیر، جناب. بیر دنه ایچکی وئر کی، اوره‌ییمین کؤزون سؤندورسون. 2 دقیقه دؤزون وئریم. قوربان سنه. بو قالا داشلی قالا، جینقیللی داشلی قالا. قورخارام یار گلمه‌یه، گؤزلریم یاشلی قالا. بو قالا داشلی قالا، نه قدر سئومه‌لی اولوبسوز. آه، ساغ اولاسیز. قورخارام یار گلمه‌یه، گؤزلریم یاشلی قالا. دئیین گؤروم، کاپیتان اریکا خانیمین سوی‌آدی نه اولور؟ زاددی. یئمه‌لی ده. او یئمه‌لی، اریکا یئمه‌لی، نه دادلی سوی‌آدین وار. یوخ، بیلمه‌دیم، بونو دئییرم، یئمه‌لیدیر. ایچینه یئرآلما، سوغان، پومیدور تؤکوبلر. آی دا کی پاریلداییر. آی، گؤرنمیرم، سن اولان یئرده آی چیخماز. بورانین دا یئمکلرینی دئیرلر. من ده کی دویونجا یئدیم، قارنیم چؤکمه‌یه. خوخو، نئجه‌سن؟ سن اولاسان یاخشی اولمایا. گؤرریک. ساریمساق دا وار ایدی بو سالاددا. سن وورموشدون. دئمه کی، اؤلدورر بیله‌زی. یوخ، یوخ، اؤلوم قارانلیق گئجه‌لرده اولار. منیم آلرژیم وار. ساغلیغینا. سلام آتاجان، سلام آناجان. سلام بیزه. خوش گلدیک. سلاملار، کئفیز؟ بابامی هاراسینا قویوبسوز؟ من بوردایام. بلا، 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 بلا. خوخو آتا بوردا دئییل. کاپیتان خانیملا گئتدی. ها؟ آها، کیمله؟ من اوزگونم. 3-4 آیدیر استرس ایچینده‌یم. خانیمیم اؤلندن سونرا باشقا بیر خانیملا دانیشمامیشام. قیزین نئچه یاشدا ایدی؟ کؤرپه اوشاق ایدی. هم ننه اولدوم، هم دده. چوخ چالیشدیم او تکلیک حیس ائتمه‌سین. من ده آنامی هئچ گؤرمه‌دیم. آتامی دا. او، الله اونا رحمت ائله‌سین. به کیم بؤیوتدو بیله‌زی؟ آبلامین اری. یعنی من گمی اوستونده بؤیوتموشم. ائله بونا گؤره ده کاپیتان اولوبسان. هه، وار یوخ بونلاری بیلیرم. بیلیرسن، ایسته‌دیگیم تکجه بیر عائله‌دیر. آنلاییرام سنی. عائله اولماسا اولماز کی. کئچمیشه احترام قویمالی‌ییق. گله‌جه‌یی ده اؤزوموز یاراتمالی‌ییق. Hep bizi mi bulur vefasızlar, hayırsızlar? Aman, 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 haldan düştüm yar, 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 yar. Aman. آتا!